عزیزان ملت، 7 ستمبر اینو نا تاریخ، ہر سال کہ دا پروگرام پاکستان بلکہ رست دنیا ٹی مسلمانک دا دے منائفرک۔ دا ہمو دے ہرا دے اکن ننا علماک، ننا بزرگاک بھلو جد و جہد، بھلو تکلیف، بھلو مصیبت اور مشقت برداشت کننگ آن بعد 1974 ٹی وخت انا ہرا کہ پارلیمنٹ اسک، وخت انا گورنمنٹ اس، اودے مجبور کریر کہ قادیانی ہرا حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نا ختم نبوت نا منکر آکو، منکر ءُ، لیکن او تینے واپس بھی مسلمان پارک، یا تو حضور نا ختم نبوت ءِ منیر، اگر منیپسک تو تینے مسلمان پاپس۔ لیکن قادیانیک تو ہراڑے ہمیڑے توسرہ بش مسرک، تینے مسلمان پاریرک، آذان بھی ننا آذان آنبار پاریرک، نماز بھی ہندا طریقہ اٹ خوانارک، لیکن مخلوق ءِ پاریرک کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آن بعد پین نبی بھی بننگ کیک، بلکہ تینا نبیس بھی جوڑ کریسسو۔ تو ہندا خاطران علماء کراماک 1953 ٹی دا تحریک ختم نبوت شروع مس۔ دا ہندوستان اور پاکستان نا سرزمین آ ہمے دور ٹی صرف لاہور نا 10,000 بندغ حضور نا ختم نبوت کن شہید مسر۔ اوکان بعد چونکہ پاکستان نا وجود اس، لیکن قانون جوڑ الوکہ، ننا بھلا بھلا عالم آتے جیل آتے ٹی شاغار۔ اور ہمو عالم آتے ٹی داتا صاحب، داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ نا دربار نا رہی آ ہرانا مزار ءِ، حضرت سیدی علامہ ابوالحسنات قادری، دادے بمے دانا مار حضرت علامہ مولانا سید محمد خلیل قادری، باوہ اسہ جیل ٹی ءِ پنجاب ٹی، مار ءِ سکھر نا جیل ٹی بند کرینو، اور مار ئنا زیہا ہنداخس تکلیف حضور نا ختم نبوت کن کہ ہرا جیل ئنا کوٹھڑی ٹی اسک، دوشہ غاتے یلہ کریرک، تاکہ دا موقف آن تینا پدی ہٹائنگے۔ ہنداخس تکلیف مس، ہنداخس تکلیف مس کہ آخر دا سید محمد خلیل خان قادری ہرا جیلانی سید اس اسک، عرض کرے حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نا دربار ٹی کہ یا غوث اعظم، ننا کاریم اور ننا مشن غلط تو افک، نن تو حضور نا ختم نبوت کن جیل آتے ٹی اُن، لیکن داخس ننا زیہا آزمائش بسنے، ننا جان کائک پرواہ افک، لیکن حضور نا ختم نبوت کن کم سے کم پد ٹی ہندنو مریر کہ ہرا مسلمان تے بیدار کروکو مریر۔ دا آواز حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نا دربار ٹی ہرا انداز اٹ کہ او استغاثہ پیش کرے، خنک تا اوار تمار، حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نا بھی دیدار مستا، اور باوہ تا کہ پنجاب نا جیل ٹی اسک سید علامہ ابوالحسنات قادری، او بھی تغ ٹی بس اور فرمائفے کہ باوہ دا پیران پیر سلوک ءِ، دا پاننگ ٹی ءِ، فکر کپبو، داسہ نما مدد مننگ ٹی ءِ۔ سید خلیل خان قادری فرمائفے کہ ہرا وخت ای بیدار مسٹ، باوہ نا کنے زیارت مس اور باوہ توار کرے کہ نے آن زیادہ کنے تکلیف ملنگ ٹی ءِ جیل ئنا تہٹی، لیکن کنا مار نن چونکہ سید ان، ننے حضور نا ختم نبوت کہ دا قربانی تے قبول کروئی ارے۔ عزیزان ملت، دا ختم نبوت نا دا 7 ستمبر معمولی ءُ گڑاس افک۔ 1953 آن ہلیس تہ کہ 74 اسکا مسلمانک کٹینگسا کریرہ حضور نا ختم نبوت کن، لیکن بنوکو کس اس الوکہ۔ لیکن از دے آ از دے بنوئی تمک، ہمہ کہ 20 سال اسکا افغانستان تو مذاکرات کس اس کتوکہ۔ افغانستان نا زیہا 50 بلکہ 50 غان زیادہ ملک آک حملہ کریر، 20 سال اسکا اونا زیہا ظلم کریر، لیکن اونا نظریہ ءِ ختم کننگ کتوس۔ آخر اودے طاقت منار کہ دا واقعی اسہ طاقت اس ارے۔ دا 50 ملک، 60 ملک مجبور مسر، اوڑتون مذاکرات کریر، تو اینو بھی نن ہندا پانہ کہ تحریک لبیک ءِ نم 20 سال اسکا بھی جیل آتے ٹی تخبو، 20 سال اسکا دافتا زیہا ظلم و ستم کبو، لیکن حضور نا ختم نبوت نا ہرا کہ دافتا منشور ءِ اور حضور نا ناموس رسالت والا ہرا نظریہ ءِ، دادے نم ختم کننگ کپیرے۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اوکا بعد ہرافتا 1974 مس، اوڑے ننا علماک پارلیمنٹ ٹی یکہ، جلسہ غاتے ٹی یکہ، جلوس آتے ٹی یکہ، جیل آتا تہٹی پیہسا یکہ ختم نبوت نا نعرہ خلکر اور بھٹو نا دور ٹی بھٹو ءِ مجبور کریر کہ دا بندغ آتے کافر قرار ایتے، دافتا ہچو گنجائش اف، مسلمان نا دا فرقہ افس، دا کافر ءُ۔ داڑے ضمناً ای نمے دا بھی عرض کیو، کنا مسلمان ایلم، دا کہ ننے اگر تکلیف اس پیش بریک، نن رمبسا کانہ ذگری تا، وخت اسے نا زیہا سوچ خلکونہ، دا ذگری تو قادیانی نا ایلو ایلم ءِ۔ ہرا ختم نبوت ءِ منپسک، دا ذگریک بھی تو تینا نبی اس جوڑ کرینو، لیکن افسوس مسلمان تا زیہا اسہ سانگ اسے نا خاطر کن، اسہ برام اسے نا خاطر کن، ایلوڑتو منصب کننگ نا خاطر کن ذگری تا رمب کیک، پائک کہ کنے نی تعویذ ایتے، 20,000 تیونے، 40,000 تیونے، پابو حضور نا مبارک آ است آن انت گدرینگو کہ ہرا کنا ختم نبوت ءِ منپسک اور کنا کلمہ خوانوکا ہنانے اونا مونٹی جی سائیں کننگ ٹی ءِ تہ۔ انت قرآن نا زیہا باور افک؟ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ہرا گڑائے الا کہ ہرانا وجہ غان نن داسہ رمبسا کان ذگری تان تعویذ پٹین، صرف تینا دنیاوی مفاد کن۔ یات تخ تہ دا بھی نن کہ اسہ لمحہ فکریہ ءِ۔ کنا مسلمان ایلم، دا 7 ستمبر ننے ہندا پیغام ءِ تننگ ٹی ءِ کہ ننا ہرا بزرگ آک قربانی تسر، علامہ قائد اہل سنت علامہ شاہ محمد نورانی صدیقی، مجاہد ملت علامہ عبدالستار خان نیازی صاحب، ایلو ننا بزرگ آک قادیانی تے کافر قرار تسر۔